السلام عليكم ورحمة الله وبركاته. हमारी आज की तिलावत का मकसद जो हमारे मरहूमीन हैं और इसी तरह शुहदाए किराम हैं, हज़रात हासिनीन करीम हैं और सहाबाए किराम रिज़वानुल्लाह तआला अलैहिम अजमईन, उन सबको एहसान सवाब करेंगे इंशाअल्लाह। तो आप हज़रात की तिलावत के बाद एक मरतबा सूरह फातिहा, 3 मरतबा सूरह इखलास पढ़ लेंगे तो मिलकर इंशाअल्लाह सारे सवाब करेंगे। जल्ला याद करीमा हज़रात के सामने तिलावत करता हूँ। अल्लाह रब्बुल इज़्ज़त इसको अपनी बारगाह में कबूल व मंजूर फरमाए और हम सबको सही मानों में कुरान पाक पढ़ने की, समझने की और उसके बाद अमल करने की तौफीक नसीब फरमाए। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم.
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله سبحان الله سبحان الله عما يشركون. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله سبحان الله عما يشركون. سبحان الله عما يشركون. هو الله الخالق. هو الله الخالق البارئ المصور. له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم.
ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون صدق الله العظيم.
सुन्नतें बन गई।